بسم اللہ الرحمن الرحیم۔ بنا رب کریم نا بابرکت آ پن اٹ کہ او رب العالمین ءِ۔ درود پاک نبی دو جہان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آ کہ او رحمت للعالمین ءِ، نبی آخر الزمان ءِ۔ کنا ایمان ءِ کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آخریکو نبی ءِ، اوڑان پد ہچو نبیس بفک۔ شرفدارک، براہوئی وخت و پاس نا دا زیبدار آ ندارہ تو ای اٹ نما اینو نا مہماندار نثار احمد محمد شہی نما خدمت اٹ حاضر اٹ اور کل آن مست سلام عرض کیوہ۔ اومیت تخوہ رب تعالیٰ نا ہندا کہ شرفدار آک ہراڑے مریرے، خوش و خوشحال مریرے، خوشی تا جمر تا سیخا ٹی مریرے۔ رب تعالیٰ آن دام دعا ءِ کہ اے ننا رب، رب جلیل، اے رب مصطفیٰ، ہراڑے کس اس بیمار ءِ یا کس اس محتاج ءِ یا کس اس پریشان ءِ یا کس اس ہندنو موذی و مرض اس ٹی مبتلا ءِ تو اے ننا رب نا خزانہ غاتے ٹی انت گڑا نا کمی ارے، تینا حبیب نا صدقہ اٹ، نبی مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا صدقہ اٹ اوفتا پریشانی، اوفتا بیماری، اوفتا محتاجی اور اوفتا ہمو موذی آ مرض ءِ اوفتیان مر کرک، آمین۔ اور عالم اسلام اٹ کرے تینا رحمت نا خزانہ غا تالان کرک، آمین۔ شرفدارک، ہرا ٹائم کہ دنیا نا نن ہمو پورا تاریخ آ نظر شاغسا کینہ کہ لوز تاریخ استعمال مریک تو یقینی وڑ اٹ ننے دا سما تمسا کائک کہ دا لوز ءِ ہمو ماہر علم دار انگا بندغ آک کریر، ایجادات کرسا کرینو تہ۔ یقینی وڑ اٹ کرے ہراکہ علم مریک، تعلیم مریک، دا بظاہر خود کرے شرفدارک اسہ خنوکو گڑاس افک، لیکن رب پاک انسان نا ہراتم کہ دماغ ٹی یا انسان نا عقل ٹی دا علم ءِ شاغسا کائک تو دا ہرا ٹائم مون مستی تالان مرسا کائک تو یقینی وڑ اٹی چندی ہمو طالب علم آک زند ئنا ہمو مون مستی کسر تیٹی ہنوکا کامیابی تے اور سرسہبی تے حاصل کرسا کیرہ۔ شرفدارک، اگہ نن علم ئنا ہندا لوز آ بیرہ صرف مچہ بھاز نظر شاغن کہ علم پارہ انت ءِ، یقینی وڑ ہندادے کہ علم ہمو تعلیم ءِ، ہمو شعور ءِ، ہمو فکر ءِ، ہمو خیال ءِ کہ اسہ نسل اس کن کرے انسان کرے سوچ و فکر کرسا کائک تاکہ اسہ جوانو مستقبل اس نا کہ ارے دا ضامن مرسا کارک۔ تو داڑان ای پاو بھلا ہمو سوچ فکر کروکا اسہ استاد اس مریک کہ استاد چندی ہمو طالب علم آتے، چندی ہمو اسٹوڈنٹ آتے تینا ہمو عقل، شعور، تینا علم کہ او تینا پورا زندگی ٹی کہ ارے او انت اس کہ ہیل کرسا کرینو، او کوشست ہندا کیک کہ ہمو چناک کہ کنتو خواننگ ٹی ءُ کہ دا پورا علم اوفتے اسکا ٹرانسفر مرے، تاکہ the class room آن اسہ نوجوان اس، اسہ ہندنو بندغ اس ہم کہ ارے اسہ مقام اسے آ سر مریک تو شاید ہمو استاد نا ہمو محنت آک کہ ارے پورا مرسا کارہ۔ شرفدارک، علم انسان کن بے حد ضروری ءِ۔ تعلیم اور علم انا کرے اسہ بھاز بھلو کرے تال میل اس انسان نا زند ٹی۔ بیرہ ڈگری تے ہلنگ، بیرہ کرے پورا تینا ٹائم ءِ یا کرے اسہ جاگہ اس صرف کننگ، اوڑان ہچو گڑاس ہیل کننگ ءِ نن علم پاننگ کپنہ۔ انتئے وخت انا ضیاع مرسا کننگ ٹی انسان انت گڑاس ہیل کیک، ہمو ہیل کننگ انسان علم پائک۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نا حدیث مبارکہ آک او، اونا کہ غزوہ بدر ٹی کہ ہراتم کہ ارے چندی ہمو کفار آتے کہ ارے گرفتار کرسا کیرہ، اوتے کہ ارے ولا شرط ہندا تخنگک کہ اوفتے ٹی ہرا خوانوک انگاکو کہ او ننا چناتے خوانفسا کیر، ولا اوفتا کہ ارے فدیہ ہندا مریک اوتے گڑا آزادی ملوئے، لیکن اول ننا چناتے کہ ارے خوانفسا کار۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائفک، پائے علم انا شار اٹ، علی اونا دروازہ ءِ۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ہم فرمائفک کہ علم نیاڑی نرینہ ہڑتوما تا زیہا کہ ارے فرض ءِ، اور علم حاصل کننگ کن کہ ارے چین اسکان ہم بندغ کائے۔ اے دور ٹی شرفدارک نبی پاک صلی اللہ علیہ وسلم نا کہ ارے دا گچین آ قول آکو کہ انسان چائنا اسکان کائے، علم حاصل کرسا کائے، تو علم اسہ بھاز گچینو، اسہ روشنائی و اسہ کسر اسے کہ اسہ نوجوان اسے کہ ارے اور اودے کہ ارے مون مستی اونا خن تے روشنائی کرسا کائک۔ ہندن شرفدارک نن تو اسہ گچینو، اسہ ماہر تعلیم و اسہ ہنینو استاد اس کہ ہرا چندی چناتے کہ ارے خوانفسا کننگ ٹی ءُ، اوفتے کہ ارے علم و بشخ و بانٹ کرسا کننگ ٹی ءُ، ہرادے نن علم زانتکار پانہ کہ او علم چاہوکو اسہ بندغ اسے۔ نن تو شرفدارک اینو اسہ گچینو اسہ استاد اس، ماہر تعلیم اس، ملک فاروق بنگلزئی صاحب نن تو ساڑی ءِ، کل آن مست نن اودے بخیر پانہ۔ ملک صاحب بخیر اٹ پانہ نمے۔ تول بخیر اٹ۔ جوان مسنے نثار جان، پین خیر، طبیعت آک ٹھیک؟ خیریت سر؟ زندگی صحت سلامت؟ شکر پین خیر؟ اللہ نا کرم، الحمدللہ۔ شرفدارک، ملک فاروق بنگلزئی صاحب اسہ گچینو اسہ استاد اس، اسہ ماہر تعلیم اس، چندی طالب علم آک اوفتا اور اوفتے کہ ارے تینا گچین آ علم آن آراستہ کرسا کننگ ٹی ءُ اور اسہ گچینو مستقبل اس نا اوفتے کہ ارے کوشست کرسا کننگ ءُ کہ اسہ گچینو مستقبل اس اوفتے اسکان کرے، اوتا ضامن جوڑ مرسا کار۔ انتئے استاد نا تو اسہ بھاز بھلو کرے کڑد اس مرسا کائک۔ مون مستی وخت ءِ ضائع کپنہ، ملک صاحب نا پارہ غا برینہ، گڑاس سوال و سوج ہم کرسا کینہ۔ انتئے ملک صاحب، ہندن کہ نن پائن علم انسان کن بھاز زیادہ ضروری ءِ۔ جی، جی۔ لیکن اسہ بطور اسہ استاد اس نما نظر اٹ علم انا انت اہمیت ءِ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ نثار جان، فرسٹ آف آل نما بھاز مہربانی، پی ٹی وی بولان آ بھاز مہربانی کہ نم ننے داڑے انوائٹ کریرے۔ منت وار سر۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ العلم فریضة علی کل مسلم و مسلمة۔ علم نا حاصل کننگ ہر مسلمان یعنی نرینہ اور نیاڑی ہڑتوم آتیا فرض ءِ۔ فرض ءِ، بالکل سر۔ اطلب العلم من المہد الی اللحد، کہ انسان پیدائش آن ہلیس موت اسکا یعنی علم دادے حاصل کیک۔ بالکل۔ دا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نا بھاز خوبصورت انگا قول آکو ہراتا نیم بالکل ذکر کریسک، بیان کریسہ۔ تو علم کہ ارے انسان کہ بھاز لازمی ءِ۔ انسان بغیر علم آن دنکہ کور ءِ۔ بالکل سر۔ ہچ اس خنپک، اور اینا ذہن یعنی کاریم کپک یا خن کاریم کپسہ، بالکل کور ءِ۔ اور او دنیاوی لحاظ اٹ یا دینی لحاظ اٹ کہ ارے ہچ اس پہہ مفک، پہہ مفک، بالکل۔ تانکہ علم یا شعور اودے بتنے۔ سر متنے، بالکل۔ تو علم کہ ارے انسان نا زندگی جوڑ کیکک۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائفینے، a person, if you want to get further knowledge, so don't hesitate going to China. دنکہ نیم فرمائفیس بالکل کہ اگر انسان کہ مزید علم حاصل کننگ خواہکک، اگر او چین اسکا کائم ایڑان ہم او دریغ کپ، بالکل۔ ایڑان بایدے کہ او رکائنگ۔ بالکل سر۔ تو ہندا خاطر حالانکہ چین کہ ارے اسہ کمیونسٹ ملک اسے، داسہ ہم نن خنینہ تے، اے وخت ہم ہندن اسکہ۔ مطلب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا خاطر دادے فرمائفے کہ دنیاوی، دین تو اوار اوار کہ ارے دنیاوی علم ہم اے لازمی ءِ۔ لازمی ءِ، بالکل سر۔ تو امر کہ دین لازمی ءِ، ہموڑ دنیا نا علم ہم لازمی ءِ۔ بالکل۔ تو چین کہ ارے اسہ بھاز بھلو فاصلہ سے اٹ اسکہ، ارے، یعنی اے وخت آ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہندا خاطر آن فرمائفے، اگر دا کہ نم داخہ فاصلہ ہم طے کیرے، داخہ مر ہم کارے، داڑان کہ ارے نم گھبرائم کبو اور داڑان پریشان مفبو۔ تو دا خاطر علم کہ ارے بھاز ضروری، بھاز گچین سر۔ یقینی وڑ اٹی ہندن کہ ملک صاحب فرمائفے کہ علم خن تا روشنائی ءِ۔ اشرف دارا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہراٹیم غار حرا ٹی اسکہ کہ اولیکو وحی ہم ہراٹیم جبریل امین اوڑا اتیک پائک تہ کہ ارے اقرا، خوان، نبی کریم صلی اللہ علیہ وسلم، تاکہ اولیکو لفظ ہرا کہ قرآن کریم نا روئی زمین آ نازل مریک، او اقرا نا نازل مریک کہ خوان۔ تو دا تعلیم اور علم اور دا دور ٹی شرفدار آک ہرا کہ اسہ ہندنو دور اس پاننگک کہ بھاز جدید دور اسے اور یقینی وڑ ٹی اخس در کہ ارے نوجوان کن اینو نا دور ٹی پاو علم زیادہ ضروری ءِ۔ بیرہ علم ڈگری تا پن اف، بیرہ ہمو کاغذ آتا پن اف کہ انسان اسہ ڈگری اس ہلیک علم۔ علم انسان ءِ شعور ایتک، جوان گندہ نا پہچان ءِ کرفکک، او تینا اور تینا خاہوت نا، حتیٰ کہ علمدار انگا بندغ تینا مستقبل نا ہم سوچ ءِ ہمو تمام خلسا کائک، انتئے اوڑتون کہ ارے علم موجود مرسا کائک۔ ملک صاحب، اسہ سوال اس نمے آن دا ہرفیو، نبی کریم صلی اللہ علیہ وسلم نا حدیث مبارک اس کوٹ کریرے کہ نیاڑی اور نرینہ نا زیہا علم کہ ارے فرض ءِ۔ نن خننہ ننا تقریباً پاکستان نا تقریباً 58 فیصد آبادی نیاڑی نا زیہا کہ ارے مشتمل ءِ۔ بالکل۔ کہ مطلب اسہ بھلو کچ اس ٹی کہ ارے نیاڑی تا آبادی ارے، لیکن ہرا کہ علم انا ریشو ءِ، او بھاز زیادہ کم ءِ۔ بھاز کم۔ لیکن حدیث مبارکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفنگ اٹ کہ نیاڑی اور نرینہ نا زیہا کہ ارے، کہ ارے علم فرض ءِ۔ تو نن نیاڑی تے سر بھاز پد تخنگ اٹی اُن، مطلب شار لیول آ نن خنہ تو تقریباً ننے گڑاس نظر بریرہ۔ لیکن ہرا ننا دیہی علاقہ غاکو، ای پاوہ داسکان ہمو کانسیپٹ چینج متنے اوڑے نیاڑی نا۔ میٹرک اسکان یا کرے پرائمری اسکان۔ تو دادے امر سر بطور ٹیچر نم خننگ اٹی ارے کہ دا خو بھلو المیہ اسے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہم ہندا حوالہ اٹ نیاڑی تا تعلیم نا حوالہ اٹ ہم فرمائفینے کہ العلم فریضۃ علی کل مسلم و مسلمۃ۔ بالکل۔ یعنی نرینہ اور نیاڑی ہڑتوم آتیا دا علم کہ ارے فرض ءِ۔ دا خاطر ہم فرض ءِ کہ نیاڑی انتئے کہ نرینہ کہ ارے اے اران پیشن ءِ۔ پیشن ءِ، بالکل سر۔ او صوب تو پیش تمکک ارننگ کہ شام تو بریک یا دیگر تو بریکک۔ تو اے کہ ہرا چنا تا کہ تربیت ءِ، تربیت کروکا کہ ارے اے نیاڑی۔ نیاڑی مریک، بالکل سر۔ اگر نیاڑی تعلیم یافتہ ءِ، سمجھدار ءِ، باشعور ءِ، با علم ءِ، تو اے چنا تا صحیح تربیت ءِ کننگ چاہیکک۔ بالکل۔ داڑان علاوہ نیپولین پارے، "If you give me an educated mother, I will give you a civilized and developed nation." Nation, بالکل۔ اگر نی کنے اسہ تعلیم یافتہ و نمہ سے تس، تو ای نے اسہ سویلائزڈ، مہذب اور ترقی یافتہ و خاندان اسے تیوہ۔ بالکل۔ تو ہندا خاطر تعلیم کہ ارے لازمی ءِ، تعلیم کہ ارے قوم آتے بدل کیکک اور خصوصی طور اٹ نیاڑی نا تعلیم دا خاطر لازمی ءِ کہ ننا 50 پرسنٹ آن زیات آبادی دنکہ نی فرمائفیس کہ 58% آبادی کہ ارے ننا فیمیلز آتیٹ مشتمل ءِ۔ بالکل سر۔ تو اگر شانہ بشانہ میلز تو اوار اوار نیاڑیک ہم شانہ بشانہ یعنی کوپہ بہ کوپہ علم حاصل کیر تو دا نن ہم ترقی کینہ، ہمو خاندان ہم ترقی کیک، دا تو اوار اوار نیشن، قوم، قبیلہ، ملک اور صوبہ ہم ترقی کیک۔ تو ہندا خاطر نیاڑی تا علم کہ ارے، نیاڑی تا تعلیم بھاز لازمی ءِ۔ نی ہندا باریٹ پاریسہ کہ ننا کہ دیہی پیریفریز آکو، کوئٹہ تو شار ءِ، بہرحال ننا پیریفریز آتیٹ کہ ارے فیمیلز ایجوکیشن ءِ داخہ اہمیت تفسہ۔ کہ یار بس the female ءِ، بس دا کہ ارے اگر دا پین ئنا ارانا ءِ، دا مار کہ ارے دا جند ئنا ارانا ءِ، دا تو کنا نسل بڑھائینگک ای انتے، اور نیاڑی کہ ارے پین ئنا ارانا ءِ، تو دا کہ ارے داخہ فوقیت، داخہ اہمیت، داخہ امپورٹنس کہ ارے تفسہ تے۔ مگر دا نیاڑی کہ ارے کائک اسہ کنبہ اس، اسہ خاندان اس، اسہ نسل اس جوڑ کیک۔ اگر دا تعلیم یافتہ ءِ، دا باشعور ءِ، دا باعلم ءِ، تو دا کہ ارے اے نسل ءِ آباد کننگ چاہے۔ اگر خدا نخواستہ دا تعلیم یافتہ متو، دا لاشعور اسکہ یا الٹریٹ اسکہ، یعنی تعلیم یافتہ الوکہ، ان پڑھ اس، ناخواندہ اسکہ، تو اے نسل کہ ارے، اے نا اندیشہ ارے کہ اے نسل شاید خراب مرے۔ تو ہندا خاطر نیاڑی نا تعلیم کہ ارے انتہائی لازمی ءِ۔ انتئے نیاڑی انت 50% آبادی ءِ، 50% آبادی نا دا مطلب ءِ کہ 50% آبادی کہ ارے اگر نا تعلیم یافتہ ءِ تو اے 50% اگر تعلیم یافتہ اف تو اے کہ ارے نے ترقی کہ مونا الپک۔ الپک، بالکل۔ تو ہندا خاطر ان کہ ارے اے 50% اگر نی آباد کیس، خواندہ کیس تے، تو دا 50% یعنی میلز آک ہم اگر تعلیم یافتہ و فیمیلز آک ہم، تو دا نیشن، دا ملک، دا قوم، دا خاندان کہ ارے ولدا ترقی کیک۔ پیشن نا ملک ئنا بندغ آک یا پیشن انتئے کامیاب ءُ، انتئے ترقی یافتہ ءُ؟ اینو وجوہات آک ہندادو کہ ایٹی کہ ارے ناخواندگی اف۔ اے تو ہندا خاطر ننے پکارے، ننے کہ نن تینا فیمیلز آتے اہمیت ایتن، امپورٹنس ایتنک اور تینا کہ ارے ہرا کہ فیمیلز آکو، مسنکو، نیاڑیکو، ایتے کہ ارے نن ایجوکیٹ can تو انشاءاللہ نن بھاز مون مستی ہنون۔ او یقینی وڑ سر اسہ گچین ہیت اس پاریرے کہ انتئے کہ ننا ہرا کہ معاشرہ نا چاہے نیاڑی ءِ یا کہ ارے نرینہ ءِ، او کہ ارے اسٹ تو بھاز زیادہ قابل ءِ اور شرفدار آک اینو پگہ نا دور کہ ارے علم ئنا دور ءِ، اینو پگہ نا دور کہ ارے اسہ تعلیم یافتہ ءُ دور اس پاننگک، باشعور ءُ اسہ معاشرہ سے آن نن تعلقداری تخینہ۔ ای پاوہ سر اسہ المیہ اس نا ہم ہیت دا مریک کہ اسہ افسوس اس ہم مریک کہ اینو نا دور ٹی ہم ہندنو نن پست خیال ای پاوہ تہ شاید ننا علاقہ ٹی بندغ آک اریر کہ داسکان نیاڑی ءِ کہ ارے نزور یا کمزور سمجھرہ، حالانکہ نیاڑی تو معاشرہ نا بنیاد ءِ تخوک ءِ۔ بالکل بنیاد تخوک ءِ۔ تو باید کہ نن نیاڑی دنکہ خنس وختی ذکر کرین کہ نیاڑی نن اہمیت ایتن، فیمیلز ءِ ایجوکیٹ can. اگر فیمیلز نن ایجوکیٹ کینہ تو نن بھاز ترقی کینہ، ننا خاندان خوشحال مروئے، اے قوم، اے نسل کہ ارے آباد مروئے۔ تو ہندا خاطر خنسہ بار ملک ئنا کہ بندغ آک آباد ءُ یا بار ملک ئنا نسل آک آباد ءُ، قوم آک آباد ءُ، یا اے بھاز مون آ ہنانو، ترقی یافتہ ءُ، ہندا وجوہات آکو کہ او تعلیم ءِ بھاز اہمیت ایترہ۔ تو تعلیم آن بغیر انسان کہ ارے کور ءِ۔ بالکل۔ ہرا انسان کہ کور مس، اے تینا منزل ءِ سر مفکک، تو منزل ءِ سر متو تو بس ہنا اینا زندگی بیکار مس۔ تو ہندا خاطر نیاڑی تا امپورٹنس ضروری ءِ نیاڑی تے کہ اوتے کہ ارے نن ایجوکیٹ کینہ۔ لازم سر، انتئے کہ دا اینو وخت ئنا ہم تقاضا ہندادے، شرفدار آک، اور وخت ئنا ضرورت ہم ہندادے کہ کم و بیش ای پاو میٹرک اسکان کرے، ہر ہمو دیہی انگا علاقہ غاتیٹی کہ ہراڑے ای پاو بھاز زیادہ ہرا کہ ہمو ننا رسم و رواج آکو، ای پاو کرے بھاز جاگہ ہرا کہ ننا قبائلی نارمز آکو، قبائلی ہرا کہ قوانین کریر، اوتیٹی بھاز گچینو کہ ارے نن کن آسانی ہم پیدا کننگانو، لیکن بعض اوقات ای پاو کہ ننا ہندنو جاگہ ہمو سوچ و فکر والا بندغ آک اریر، او شاید دادے کرے الٹ ہلکونو اور نیاڑی نا تعلیم ءِ کرے بھاز پد تخنگ ٹی ہم کرے ہمو اسہ سوچ و فکر نا کرے اثر ئسرے۔ دانا اسہ دا وجوہات کہ یقیناً نسل کہ ارے نیاڑی آن مونا کائکک تو اینا کہ ہرا چناکو، ایتے یا ٹیوشن خوانفنگ یا تینٹ خوانفنگ یا تربیت ایتنگ، دا دنا کاریم ءِ۔ دا نیاڑی تا کاریم ءِ، انتئے کہ نمہ کہ ارے زیاتر 80، 85% ٹائم کہ ارے اولاد ءِ نمہ ایتک۔ والد صاحب کہ ارے اے مصروف ءِ تینا ارننگ اٹی، کس ئنا دکانداری ءِ، کس ئنا بزنس ءِ، کس ئنا کاروبار ءِ، کس ئنا ڈیوٹی ءِ، اے صحب تو وختی کائک کہ شام تو بریک۔ بالکل صحیح۔ اے داخہ ٹائم کہ ارے اولاد ءِ تننگ کپک۔ صحیح۔ اگر والد صاحب تعلیم یافتہ مرے مگر چنا تیا کہ ارے داخہ اثر تمپک، مگر نیاڑی نا تعلیم کہ ارے اے انتہائی لازمی ءِ۔ بالکل صحیح۔ ایڑان بغیر کہ ارے ترقی ناممکن افک، ایڑان بغیر کہ ارے مون مستی ہننگ کہ ارے اے بھاز مشکل ءِ سر۔ جی، بھاز۔ اسہ گڑاس دا مرے سر کہ نن ہرا کہ رمضان المبارک نا تو بسک، یقین وڑ ننا اسکول آک علاقہ نا 1 مارچ آن ملنگرہ۔ جی۔ لیکن رمضان مبارک اور عید انا وجہ آن داسہ تو ہرا کہ 1 اپریل آن کہ ارے اسہ داخلہ غاتا سلسلہ شروع مسنے۔ لیکن سوال اس سر بطور استاد نمے ہندا ہرفیوہ کہ جی۔ نن چنا ءِ امر انرول کننگ کینہ اسہ اسکول اس ٹی، اودے امر کرے، انتئے کہ تقریباً اینو پگہ ہرا کہ ریسرچ آک برسا کارہ، اسہ کرے بعض اوقات ہرا کہ سرویک مرسا کارہ، بھلو کچ اس ٹی کرے چناک اسکول آن کرے پیشن او داسکان۔ حتیٰ کہ سرکاری اسکول کرے، اوفتے کن کرے ہر گڑا فری آف کاسٹ تخنگانے۔ تو دا سر سوچ اور دا چنا ءِ اسکول نا کنڈ آ ہتنگ انتئے نن پدی ان داڑے داسکان؟ نی بھاز جوان اور اہم سوال اسے اور موقع نا مناسبت اٹی۔ وجہ دادے کہ ننا داسہ تقریباً ارا تو سیل آن چھٹیک اسرہ۔ چھٹی تیان پد ہراکہ حالات اور جنگی صورتحال اسکہ، خنسہ ایران اور امریکہ نے کہ ہرا جنگ اور داڑان علاوہ پیٹرول نا کمی اسکہ اور داسہ کہ پیٹرول اسکہ کبین ءِ۔ تو دا وجوہات آک تے اسرہ کہ تو اس پین کہ ارے ننا چنا تا بھاز بھلو نقصان اس مسکہ، چناک کہ ارے ہننگ ٹی افس، داسکان ہننگ ٹی افس اسکول آتیا پراپرلی۔ بھاز کم بننگ ٹی۔ جیو، انرولمنٹ نا مطلب دادے کہ داخلہ مہم۔ گورنمنٹ نا سائیڈ آن مرے یا پرائیویٹ نا، تو داخلہ نا اسہ مہم اسے۔ گورنمنٹ نا سائیڈ آن داسہ مست 4 دے وختی کہ ارے، 5 دے وختی منسٹر ایجوکیشن راحیلہ حمید خان درانی صاحبہ، اونا اسہ بھاز اہم میٹنگ اس اسکہ سیکرٹری لال جان جعفر صاحب تو، اور داڑان علاوہ ننا ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر نصیر علی شاہ صاحب اسکہ۔ اور داڑان علاوہ ڈائریکٹر اسکہ، اختر محمد کیتران صاحب اسکہ۔ تو دا اوار اسرہ، دا تا بھاز اہم میٹنگ اس اس۔ The meeting نا پرپز، the meeting نا کہ ہرا اغراض و مقاصد آک اسرہ، دانا کہ ارے اسرہ کہ داخلہ مہم کہ ارے اے بھاز تیز مرے۔ ننا کہ ارے 31 لاکھ چنا کہ ارے اے اسکول آتیان پیشن۔ بھلو المیہ اس۔ تو المیہ اس ارے، ننا بلوچستان نا 31 لاکھ چنا، دا اسہ بھاز بھلو آبادی سے، ہر چنان اسہ نسل اس جوڑ مریک۔ اگر خدا نخواستہ دا چنا تعلیم یافتہ متو تو بالکل دانا کور ئنا مانند ءِ اور دا کہ ارے تینا منزل اسکا سر مفک اور دا نیام کسر ڈی ٹریک مریک، دانا خدا نخواستہ زندگی بھاز تباہ مروئے اور تباہی نا سائیڈ آ دا چنا کہ ارے ہنوئے خدا نخواستہ۔ اگر دادے نن ٹریک آ تون تو دا کہ ارے پیرنٹس آتا بھلا ذمہ داری کہ ارے پیرنٹس آتا ءِ کہ دا کہ ارے 31 لاکھ چنا ءُ داتے واپس انرولمنٹ یعنی اسکول آتیا یا اسکول اسکا سر کیر۔ سر کننگ، بالکل۔ اور the government نا ہم ذمہ داری ارے، ننا ہم ذمہ داری ارے، ہر فرد ئنا ذمہ داری ءِ کہ دا چنا ءِ کہ ارے دوٹی ہلین اور دادے کہ ارے اسکول اسکا سر کین۔ اور پین اسہ گورنمنٹ نا فائدہ اس دا ہم ارے کہ گورنمنٹ کہ ارے ننے بکس فری ایتنگے، مطلب دا چنا تے بکس فری ایتنگے اور کریکولم یعنی نصاب، ٹوٹل کتاب آتے the free ایتنگے۔ داڑان علاوہ کہ ہرا گورنمنٹ اسکول آکو، گورنمنٹ انسٹیٹیوٹس آکو، خصوصی طور اسکول آتا پاننگٹ کہ ایٹی ہچو دنو فیس وغیرہ اس افک کہ فیس وغیرہ ہلے کہ یار اسہ غریب اسے اے کہ ارے اسہ اسکول اسے افورڈ کننگ کپک۔ اکثر اسکول آتیٹی دا مرے کہ اے یونیفارم آتے ہم فری تنگو۔ فری تیرہ، بالکل سر۔ تو دانا کتاب فری، دانا یونیفارم فری، دانا فیس فری۔ تو دا چنا کہ ارے ولدا ہم داڑے بننگ ٹی if, دانا وجوہات آک اندو، دانا نن بیسک انگا گڑا غا، بیسک کہ ہرا وجوہات آکو، اے وجوہات اسکا دے کان کہ دا 31 لاکھ کہ ہرا اسٹوڈنٹس او، اے پیشن او، یعنی چنا او، اے پیشن او اسکول آن، اسکول آتے انتئے بننگ افس۔ دانا اسہ وجہ اس دا ہم ارے کہ ننا چنا کہ ارے اسکول آ انتئے ہننگ اف، غربت بھاز انتہائی زیات ءِ۔ بالکل۔ ننا پیریفریز آتے ٹی غربت دا انتہائی زیات ءِ کہ اے تا والد صاحب اگر کاریم ہم کیک اے تینا ارانا کہ ارے اخراجات آتے پورا کننگ کپک، داخہ غربت زیات ءِ۔ اور او مجبور ءِ کہ دا تینا چنا ءِ ہرانا کہ ایج دنو ایج اسے کہ دا اسہ پلدارو درخت اس مستقبل اٹ جوڑ مریکک۔ نن اے ٹائم تے ضائع کننگ ان، مطلب اسہ گیرج اسے دا والد صاحب، بالکل سر۔ ہنر اس ہیل تننگ اٹی تو جی، ہنر اس ہیل یا اسہ ہنر اس ہیل تننگ اٹی، یا دا چناک کہ ارے تینا ٹائم ضائع کننگ جاگہ اس، یا گڑاس خدا نخواست چوکیداری کننگ، انت کننگ، مطلب تینا قیمتی انگا وخت ءِ ضائع کننگ ءِ۔ تو دا کہ ارے اے والد صاحب نا ذمہ داری ءِ، گورنمنٹ نا ذمہ داری ءِ، نما باوہ نا ذمہ داری ءِ، خصوصی طور اٹ کہ ہرا کمیونٹی ءِ، ہرا کہ سوسائٹی ءِ، اے سوسائٹی ٹی کہ ہرا ذمہ دار انگا بندغ آکو، اے تا ذمہ داری ءِ کہ دا چنا نا قیمتی انگا وخت ءِ ضائع کپس پیشن، دا چنا ءِ کہ ارے اسکول اسکا سر کے، تاکہ دا چنا تینا مستقبل ءِ جوڑ کے، تین تو اوار اوار کے بروکا نسل ءِ، اے تینا نسل ءِ آباد کے جوڑ کے۔ بالکل۔ تو ہندا خاطر ہندانا وجوہات کہ ارے، اے غربت ءِ۔ تو مگر ایڑان باوجود گورنمنٹ کہ ارے the facility تنگ تا، کتاب ہم فری، وردی ہم فری اور نصاب، فیس ہم اف تا، بالکل۔ تو دا خاطر انت کہ ارے گورنمنٹ سپورٹ کننگ ءِ، مگر اوتا مجبوریک دادو کہ 31 لاکھ اسٹوڈنٹس کہ ارے یعنی چنا اے کہ ارے اسکول آتے ٹی انرول افس۔ بالکل۔ یقیناً وڑ سر اسہ بھاز بھلو پاپس ہمو کنڈ اسے آ کرے نم درشانی ءِ کرسا کریرے۔ ہندن شرفدار آک، صرف اور صرف صوبہ بلوچستان اٹی قریباً 31 لاکھ چنا کہ ارے اسکول آتیان کرے پیشن ءُ۔ صرف بننگ اٹ تو اسہ ہندنو لفظ اس نظر انسان ءِ بریک کہ بس صرف 31 لاکھ چنا ءُ پیشن ءُ خوانپسہ۔ لیکن شرفدار آک دا 31 لاکھ چنا دا کہ ارے دا معاشرہ نا بروکا ہندافتیان کرے جج آک پیش تمرہ، ہندافتیان کرے وکیل آک جوڑ مریرہ، ہندافتیان انجینئر اس جوڑ مریک، ہندافتیان کرے گچینو ڈاکٹر اس، چاہے سول انجینئر آک، دنیا نا ہرا شعبہ نا، چاہے اسپورٹس نا شعبہ مرے، دنیا نا ہرا شعبہ مرے، ہندا چنا تیان مچہ بھاز محنت کننگے، ہندافتیان کرے اسہ ترقی یافتہ و اسہ معاشرہ اس کرے جوڑ مرسا کائک۔ صرف the teacher آتے کن کرے اسہ ذمہ داری اس اف کہ دا 31 لاکھ چنا دا معاشرہ نا ہر فرد نا کرے ذمہ داری، ہر لمہ باوہ نا ہمو ذمہ داری ءِ کہ ہر چنا کرے اینو اسکول ٹی مرے، دا پیشن اگہ گلی ٹی چرخ کننگ ٹی ءِ، تینا وخت ءِ ضائع کرسا کننگ ٹی ءِ۔ انتئے کہ اینو پگہ سر ہر لمہ باوہ نا خواہش دا مرے کہ کنا چنا اسہ جوانو اسکول اس ٹی خوانے۔ بالکل۔ انتئے کہ بعض اوقات بے شک تعلیم مرے مفت ءِ، صرف پن تہ کافی ءِ، بھئی فلانا اسکول ٹی خواننگ ٹی ءِ۔ لیکن ہرا کہ ننا اسہ ذہنی کانسیپٹ اس جوڑ ءِ کہ یار شاید ننا ہرا کہ گورنمنٹ نا اسکول آک اوفتے ٹی کرے ہمو نوعیت نا تعلیم یافتہ یا ہرا کہ تعلیمی نظام ءِ او افک۔ لیکن سر اینو نا اگہ معاشرہ نا ہرا جج ءِ خنیس، ہرا انجینئر ءِ خنیس، ہرا ای پاو کہ ارے ڈاکٹر ءِ، دا کل ہندا سرکاری اسکول آتیان پیش تموک انگا پاس آؤٹ انگا بندغ آکو سر۔ بالکل نا بھاز زبردست و بہترین و گچینو سوال اسے نا، کہ ننا کہ ہرا گورنمنٹ اسکول آکو اے تیٹی اسہ تو ای دا پاوہ کہ ٹیچر آک ویل کوالیفائیڈ ءُ۔ نا بی ایڈ، ایم ایڈ تو ہر اسکول اٹی بے شمار ءُ۔ نا ایم فل اور پی ایچ ڈی ٹیچرز آک اریر اینو۔ صحیح، ویل کوالیفائیڈ ءُ، ویل ٹرینڈ ءُ، داسہ ٹریننگ وغیرہ کم پراپر مننگ ءُ، ٹرینڈ ءُ ٹیچر ءُ، اور ایتا ایکسپیرینس زیات ءِ، کس ئنا 20 سال ءِ، کس ئنا 25 سال ءِ، اور تعلیم آن واقف ءُ بندغ ءُ۔ داڑان علاوہ اسہ پین پلس پوائنٹ اس نی گورنمنٹ اسکول آتا پاننگ اس کہ یار ننا کہ ہرا اسٹوڈنٹ ءِ یا والد صاحب ءِ، اے اگر ایفورڈ کننگ ءِ پرائیویٹ اسکول آتا سائیڈ آ ہننگ ءُ، بالکل ای پاوہ ہر جاگہ کار تعلیم حاصل کیر۔ تعلیم حاصل کیر۔ ہراڑے کہ اوتا ایکسیسیبلٹی و علم حاصل کیر، تعلیم حاصل کیر۔ دا درخت ءِ پلدار کیر، دا درخت ءِ خوبصورت کیرک، دادے آباد کیرک۔ تو ای پاوہ ہر جاگہ کہ تعلیم ہراڑے کہ ایکسیسیبلٹی دا ارے ایڑے۔ مگر نی کہ پاریسہ گورنمنٹ اسکول آتا، داسہ کہ ارے گورنمنٹ اسکول آک بھاز آباد ءُ، اسٹوڈنٹس آک بھاز ءُ اشتا، اور ننا داسہ شاید نمے خبر ارے افک کہ دا کریکولم یا ننا کہ نصاب ءِ، ننا بکس آکو گورنمنٹ اسکول نا اولیکو یعنی کلاس آن ہلیس 10تھ کلاس اسکا the total curriculum English مسک۔ انگلش مسنے۔ وختی گڑا اسکول آتیٹی انگلش نظام تعلیم رائج اسکہ، گڑا اسکول آتیٹی اردو نظام تعلیم رائج اسکہ، مگر داسہ 100% گورنمنٹ کرفینے تے کہ 100% کہ ارے بلوچستان نا تمام اسکول آتیٹی انگلش نظام تعلیم کہ ارے اے رائج مرون۔ اور دا اسہ فیسلٹی سے اور ولا ویل ایکوپڈ ءُ، ویل ایکوپڈ مطلب دا ویل پریپیئرڈ ءُ، ویل ٹرینڈ ءُ۔ تو ہرا اسٹوڈنٹس آک بریرہ مستفید ءُ۔ ارٹمیکو نی بھاز زبردست ہیت اس کریس کہ ننا بھاز بہترین انگا کہ ہرا ججز آکو اور ہرا کہ ننا بیوروکریٹس آکو، ہرا کہ ننا بھلا عہدیدار آکو، اے کل کہ ارے، اے ہندا جاگہ نا گورنمنٹ اسکول نا پیداوار آکو اور گورنمنٹ کہ ہرا ٹاٹ ئنا اسکول آکو، اے تا پیداوار آکو۔ ہچو شک اس اف ایڑتا۔ مگر دا تو اوار اوار کہ ارے محنت لازمی ءِ۔ محنت لازمی، نثار جان۔ بالکل، بالکل سر۔ نن پانہ کہ گورنمنٹ اسکول مرے یا پرائیویٹ اسکول مرے یا ٹیوشن اس خوانسے یا ہراڑے خوانسہ، hard work always pays off. ہاں، بالکل، A person who works hard, Allah Almighty will give the reward of his hard work. بالکل سر۔ اسلام اٹی ہم پائک کہ الکاسب حبیب اللہ، محنتی اللہ کا دوست ہے۔ ہاں، یعنی بالکل۔ محنتی اللہ پاک نا دوست ہے۔ دوست ہے، بے شک۔ تو اللہ پاک کہ ارے تینٹ ہم محنتی انگا انسان ءِ پسند کرینے کہ دا محنت کیکک۔ تو ہرا بندغ کہ ایجوکیشن نا فیلڈ اٹی محنت کیک، اللہ پاک اودے اونا محنت نا صلہ ضرور عطا فرمائفیکک۔ تو محنت بشرط سر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، may Allah be pleased to him, he said، مطلب فرمائفینے کہ a person who taught me a single word is my lord، کہ ہرا بندغ کنے اسہ لفظ اس ہم خوانفے، اے کنا آقا ءِ اور ای اونا غلام، اے کنا استاد ءِ۔ تو دا کہ ارے علم والاک، دانشور انگا انسان آک، تعلیم یافتہ، دا کہ ارے معاشرہ ءِ جوڑ کیرہ۔ اور ننا کہ ہرا بھلا بھلا عہدیدار آکو، اے ٹوٹل گورنمنٹ اسکول آن پیش تمانو۔ ننا پرانا انگا اسکول آکو داڑے مطلب بھاز بھلو بھلو اسکول ءُ، بھاز بھلو بھلو پن ءُ تا۔ اور ننا کہ ہرا بھلا بھلا عہدیدار آکو، اے چاہے ایم پی ایز مریر، اے چاہے ایم این ایز مریر، اے چاہے انجینئرز آکو، ڈاکٹرز آکو، بیوروکریٹس آکو، سیاستدانو، تو the total کہ ارے دا 95% پیداوار کہ ارے، 95% پروڈکشن کہ ارے، اے گورنمنٹ اسکول آتیان۔ انتئے کہ سر، بشخنداری خواہو نما ہیت ءِ کاٹاٹ، ننا والد صاحب ہندا ہیت ءِ پائک کہ اے دور ٹی پرائیویٹ اسکول نا کانسیپٹ الو۔ جی، جی۔ تو ہندا اسپیشل ہائی اسکول اسکہ، سنڈے منے، اسلامی ہائی اسکول ءِ۔ تو دا اوڑا علاوہ چندی ہرا کہ اوفتا برانچز آک اسرہ، ہندا ہی اسکول آتیان او خوانانو۔ اور سر، حالانکہ عموماً ای وخت تینا والد صاحب تو کہ تولیوہ ہیت و گپ کیوہ، حتیٰ کہ اوفتے ہرا کہ میتھ ئنا دلچسپی اس اسکہ۔ جی، جی، جی۔ حتیٰ کہ داسان اوتے پاڑہ 25، 26 اسکان پاڑہ غاک اوتے داسکان یاد اوتا۔ اور 1.5، 2.5 نا پاڑہ غاک ہم اوفتے داسکان بریرہ۔ تو ای وخت اس کہ ارفینے انت کہ نما میتھ داخس امر اسٹرانگ ءِ۔ تو پائے کہ بھئی اے دور ٹی اگہ کس سمجھ بتوکہ تو ٹیچر کوشش کرے کہ the student T math ئنا دلچسپی ءِ پیدا کرے کہ انتئے دلچسپی آن بغیر انسان خواننگ کپک۔ داسہ نا سر اسٹ تو سبجیکٹ آک ہم زیادہ مسر اور مختلف قسم نا سبجیکٹ آک بسر۔ ہندا کوئسچن سر نمے آن کیوہ کہ ہرا کہ نم ذکر کریرے نصاب نا، سلیبس نا، کہ داسہ مچہ بھاز چینجز بسنے، انگلش میڈیم اٹی ہم کرین برسا کرینو۔ لیکن سر اینو پگہ دور جدید ءِ، اگہ نن مچہ بھاز نظر شاغسا کین، اینو پگہ وخت ئنا تقاضا ءِ، اے آئی نا دور ءِ، آرٹیفیشل انٹیلیجنس نا یا کرے سوشل میڈیا نا دور ءِ۔ نمے انت لگک سر کہ دا نصاب داسہ اسٹوڈنٹ کہ کافی مرو یا مچہ بھاز دادے پین ڈیجیٹلائز کیرک؟ نثار جان نا بھاز بہترین ءُ سوال اسے۔ اینو نا کہ ہرا جدید انگا ایجوکیشن ءِ نا، اسہ دور اس اسکہ دنکہ نی تینا والد صاحب نا مثال ءِ تسس کہ خالصہ اسکول، اسپیشل اسکول نا کہ ہرا پرانا انگا پن خالصہ بالکل۔ اسے۔ اور سنڈے مین اسکول اسکہ، ایڑان خوانارہ۔ اور ایڑان پد کہ ارے دیگر تو شاید اسہ یا ٹیوشن اس اسکہ یا الویکہ۔ ناپید اسرہ دا گڑاک۔ اینو کہ ارے نا لینگویج سینٹر آک گلی گلی، کوچہ کوچہ ٹی نا لینگویج سینٹر آکو، انگلش لینگویج سینٹر آکو، نا کمپیوٹر سینٹر آکو، ٹیوشن سینٹر آکو، نا گلی گلی تیٹی، نا جناح روڈ نا بازار کہ ارے پورے دا ٹیوشن سینٹر آتیٹی ہر وڑو ٹیوشن کہ ارے نے اویلیبل ءِ۔ بالکل سر۔ اگر نی ہوم ٹیوٹر خواسہ نے اراغان بریک نا چنا ءِ خوانفنگ چاہک، ہوم ٹیوٹر ہم ارے۔ تو نی اے آئی نا حوالہ اٹ پاریسہ کہ آرٹیفیشل انٹیلیجنس ءِ، اینو نا دور اٹ کہ ارے دنکہ اسہ دور اس اسکہ یا داسہ ہم انگلش لینگویج کہ ارے بھاز انتہائی لازمی ءِ ننا اسٹوڈنٹس آتے کہ۔ اگر او خوارہ کہ ای تینا فیوچر ءِ جوڑ کیو، کیریئر ءِ جوڑ کیو، تو ہرا کہ ننا نصاب ءِ، نصاب آن ہٹ کہ انگلش لینگویج کہ ارے بھاز لازمی ءِ۔ بالکل۔ کمپیوٹر، I T لازمی ءِ۔ اے تو اوار اوار داسہ اسہ پین گڑاس ایڈ مسک، آرٹیفیشل انٹیلیجنس، اے آئی۔ اے آئی آن بغیر کہ ارے ترقی ممکن افک۔ داسہ نی، ای دا اسہ ویڈیوس اراٹہ منہ دے وختی، ارا مسہ دے وختی کہ دبئی ٹی کہ ارے اسہ ہوٹل اسے ٹی نا اے آئی نو تھرو it کہ ارے ایلو فوڈ اور کھانا اور دا گڑاتے سرو کریرہ۔ روبوٹ نا سسٹم۔ روبوٹ نا سسٹم it. A robot کہ ارے، اے باقاعدہ آرڈر ہم ہلککہ، نی آرڈر ءِ تسس اے روبوٹ ءِ، کمانڈ تسس اے روبوٹ ہناکہ اور ہمے آرڈر ءِ پلیس کریکہ، اے واپس ایسکہ نا سامان ءِ نا مون ءِ تخاکہ۔ تو دا اے آئی کہ ارے نا زندگی آسان کرین۔ وختی اسہ دور اس اسکہ کہ اسہ نن اسہ ٹاپک اس خوانانہ، اے ٹاپک کہ نن اسہ لائبریری سے آ ہنانہ۔ جی ہاں سر۔ یا متکننگا اخبار آتے پٹانہ کہ ڈکشنری تے نن پٹانہ، متکننگا کتاب آتے نن ہرانہ پٹانہ، مطالعہ کرینہ، نن اے ٹاپک ءِ پٹانہ۔ ایٹی کہ ارے شاید 2 گھنٹہ 3 گھنٹہ ہم ننا ضائع مسرہ۔ داسہ تو ون کلک it کہ ارے نے دنیا جہان نا کتاب آک ملرہ نا مون۔ حوالہ غاتے تسا کارہ۔ حوالہ غاتے تسا کارہ۔ دا کل کہ ارے ٹوٹل اے آئی نا توسط اٹی۔ داسہ نی آرٹیفیشل انٹیلیجنس نا تھرو it کہ ارے نی یا چیٹ جی پی ٹی یا اے آئی، the artificial intelligence ءِ، دا کہ ارے ننا اسٹوڈنٹس آتے کہ بھاز، بھاز لازمی ءِ۔ دا بایدے کہ ننا کورس ئنا حصہ جوڑ مرے۔ دنکہ داسہ میڈیا ننا کورس ئنا حصہ جوڑ مس۔ شاید نمے علم افک، میڈیا نا باقاعدہ اسہ کتاب اس نن تو شائع مسک۔ اے اسٹوڈنٹس آتے داسہ خوانفنگ و میڈیا، بلکہ دا 2026 it start کیرہ تے۔ تو ہمو وڑ کہ ارے آرٹیفیشل انٹیلیجنس نا بایدے کہ اسہ کتاب اس باقاعدہ مخصوص مختص مرے، اسہ پیریڈ اس باقاعدہ مختص مرے، تاکہ ہندا اسٹوڈنٹس آتے اے آئی آرٹیفیشل انٹیلیجنس نا حوالہ it awareness ایتر، تاکہ دا ننا اسٹوڈنٹ کہ ارے احساس کمتری ٹی مفک کہ یار فلانا اسکول it the گڑا ءِ خوانفنگ ءُ یا فلانا اکیڈمی خوانفنگ ءُ اور نن کہ ارے دا گڑا آن محروم ان۔ تو دا کہ ارے بایدے ننا نصاب نا حصہ جوڑ مرے اور دا کہ ارے جدید انگا تعلیم اور دا بھاز امپورٹنٹ نا۔ بھاز گچین سر، یقینی وڑ اٹ اسہ ننا معلومات اٹ سر اضافہ کریر ہرا کہ میڈیا نا حوالے ٹی۔ جی، جی۔ ہرا انتئے کہ عموماً بی ایس سی اور ایم ایس سی ٹی کہ ہراتم نن میڈیا اینڈ جرنلزم خواننہ تو یقینی وڑ اٹ کہ جتا سبجیکٹ اسے، لیکن دا اسہ بھاز خوشی نا ہیت اسے کہ اسکول لیول آن کہ ارے اسہ میڈیا نا سبجیکٹ اس ایڈ مسنے اوتیٹی کہ ارے طالب علم ءِ بنیادی آن ہرا کہ اونا بیسک ءِ اوڑان کہ ارے اودے ہیل ترسا مرے کہ یار میڈیا نا انت رول ءِ، میڈیا انت انت کہ انسان کن گڑاتے آسان کننگ کیک اور دادے پازیٹیو انسان امر استعمال کننگ کیک، شرط مریک ہر گڑا نا پازیٹیو استعمال نا۔ سر، اسہ سوال اس نمے آن پین امر ہرفیوہ۔ جی۔ میڈیا نا اے آئی نا دور نا نن ذکر تو کرسا کرینک۔ جی، جی۔ لیکن سر، ہندن پروگرام مست اسہ نم تو ذکر اس کریٹ کہ ننا ہرا کہ تعلیمی نظام ءِ، اسہ دور اس ئس طالب علم آک بھاز کم خوانارہ۔ کوشش کریرہ، محنت مزدوری، غریبی ءُ دور اس ئس۔ جی۔ مچہ بھاز تعلیمی شوق تما نوجوان آتے، داسہ ہر سال کم سے کم 24 سے 25 ہزار نوجوان گریجویٹ مرسا کیرہ۔ جی۔ بی اے کننگ ٹی اوڑتون اوار کم سے کم بلوچستان ٹی قریباً کوئی 30 سے 32 ہزار پی ایچ ڈی اسکالرز موجود ءُ۔ لیکن سر، المیہ دادے کہ دا کل بے روزگاری نا ہرا کہ ای پاوہ ہمو شرح غان گدرینگسا کننگ ٹی ءُ۔ جی۔ اونا ای پاوہ کرے کل آن بھلا نقصان دادے کہ شاید نن ٹیکنیکل ایجوکیشن نا کنڈا کم فوکس کرین۔ انتئے دور داسہ سر ٹیکنیکل گڑاتا ہیل کننگ نا مرے۔ وخت ئنا ضرورت ءُ۔ وخت ئنا تو سر، ٹیکنیکل ایجوکیشن نا اہمیت ءِ بطور اسہ استاد اس نم امر خنیرے؟ نثار جان، بھاز بہترین و بھاز اہم و زبردست و کویسچن اسے نا کہ ٹیکنیکل ایجوکیشن دانا افادیت دا اخہ امپورٹنٹ ءِ۔ ٹیکنیکل ایجوکیشن وختی پاو ٹائم ئنا حوالہ ٹی اسٹوڈنٹس آتے پاوک نا، ہراکہ ننا بنوک آکو کہ ای ولدا بریوہ نا ٹیکنیکل the tag, دا ہراکہ ہیت آتے کننگ اٹ دانا کویسچن تو ٹیگ ءُ ٹیکنیکل ایجوکیشن نا حوالہ اٹ۔ ننا اسٹوڈنٹ صوب تو 8 بجہ غا پیش تمکک، اُران اسکول آ کائک، کالج آ کائک یا یونیورسٹی آ کائک، اے 2 بجہ غا فارغ۔ صحیح۔ 2 بجہ غا کہ اراغا بسک، اے نماز ءِ تینا خوانک، ارغ اس کن ریسٹ کرے، گھنٹہ اس ریسٹ کیک، 3 بجہ غا کہ ارے، اے ولا فارغ ءِ۔ بالکل۔ 3 ئنا ہلیس نن ئنا 10 بجہ اسکا اسٹوڈنٹ انت کیک؟ The question ءِ ای ہم کیوہ، نی ہم کیسہ، اسہ والد صاحب اس ہم کیک کہ the student نا انت مصروفیات آکو، اخہ کہ امپورٹنٹ صوب ئنا ٹائم ءِ، 8 ئنا ہلیس 2 بجہ اسکا، ہنداخہ امپورٹنٹ 2 بجہ نا ہلیس نن ئنا 10، 11 بجہ اسکا کہ ہرا چنا بش ءِ، اینا انت مصروفیات آکو۔ ٹیکنیکل ایجوکیشن کہ ارے، نن بایدے کہ چنا نا ٹائم ءِ ضائع کپنک، مارننگ نا ٹائم اٹی، مارننگ کہ ارے او تینا اسکول ہم خوانے، اکیڈمی ہم خوانے، لینگویج ہم خوانے، کمپیوٹر ہم خوانے، اے آئی ہم خوانے، کالج ہم کائے، یونیورسٹی ہم کائے، تینے انگیج کے۔ مگر 2 بجہ آن ہلیس شام ئنا 10، نن ئنا 10 بجہ اسکا اے چنا کہ ارے، اے بایدے کہ نن ٹیکنیکل ایجوکیشن ہیل ایتن تے۔ نن یا تو موبائل ریپیئرنگ اس ہیل ایتن تے، یا کمپیوٹر نا کاریم ایتن تے، یا الیکٹریشن نا کاریم ہیل ایتن تے، یا ڈی I T کرفن تے، یا اے D I T, the courses اکو کمپیوٹر نا، ہراکہ دا گڑاکو دا کہ ارے، دادے چنا ءِ بے روزگاری آن کہ ارے ہٹائفیرہ۔ ضروری افک کہ یار نی تعلیم حاصل کننگ اس، نے کہ ارے نی اے سی مریس، ڈی سی مریسک، یا نی ڈاکٹر اس مریس، انجینئر مریسک، یا اگر 100 چنا اسٹوڈنٹ کلاس اسیٹ، اسکول اسیٹ، ہندا 100 ہندا 100 کہ ارے گورنمنٹ امپلائیز مریرہ۔ مننگ مفک۔ نہ، the possible ہم افک گورنمنٹ کہ کل ءِ کہ ارے ملازمت ایتے۔ داڑے کہ ارے 50% چنا کارہ، اسہ تینا ٹیکنیکل ایجوکیشن اس اگر ہیل کرینو تو دا چنا کہ ارے دا ولا خوار مفک۔ بالکل سر۔ دا تینا کہ ارے ارننگ ءِ تینٹ کیکک، اے تینکہ ہم ارننگ کیکک اور تینا فیوچر ءِ اور کیریئر ہم تینا جوڑ کننگ چاہیکک۔ بالکل سر۔ تو ہندا خاطر ٹیکنیکل ایجوکیشن کہ ارے، ایجوکیشن تو اوار اوار، تعلیم تو اوار اوار، ٹیکنیکل ایجوکیشن بھاز امپورٹنٹ۔ سر، اسہ بھاز گچینو اسہ سوال اس اور سوال نا دوران نم جواب ایتم بھاز گچینی وڑ اٹ تسرے کہ یقینی وڑ شرفدار کہ اسہ اگہ نوجوان اسے، عموماً دا دور اٹ نن خنسا کینہ کہ اونا شاید ذہن اٹ ہندا مریک کہ فلانا بندغ کہ ارے اسہ پوسٹ اسے آ بس، فلانا بندغ کہ ارے داڑے لگا۔ ہر بندغ نا نصیب مقدر اوڑتون اوار تفوک مریک اور جتا مرسا کائک۔ کل آن بھلا شعور انگا گڑا دادے کہ انسان نا جند خود کفیل مرسا کائے، او کرے صرف تینکن اسہ روزگار اس کے، کامیابی مون مستقبل اٹ اونا سرسہبی کرے، دا اونا محنت تون بشرط مرسا کائک۔ ہندن کہ سر پارے ضروری اف کل کمشنر لگیر، کل کہ ارے سیکشن افسر لگیر یا کرے اسہ بھاز بھلو پوسٹ اسے آ برسا کار، بالکل بننگ کیرہ، لیکن ہر بندغ نا محنت تون بشرط مرسا کائک اور دا نظام اسے کل آن بھلا گڑا دا مرے کہ اینو نا راج ئنا نوجوان اگہ او کم کٹے ہم تو خود کفیل مرے کہ او اسہ محنتی ءُ بندغ اس دا معاشرہ نا پاننگے۔ حتیٰ کہ اگہ اراٹی تولوک ءِ ہمو نن پانہ سر قسمت نا انتظار آ کہ فلانا جاگہ غان کنے کہ ارے اپورچونیٹیز بریک اگہ اور ای کاوہ۔ عموماً شرفدار نن خنون کہ جاگہ اس اپورچونیٹیز بریک اوڑے کئی تعداد اٹ نوجوان آک بریرہ۔ بالکل، بالکل۔ لیکن سر کل آن بھلا گڑا دا مرے کہ ہمو نوجوان تینا مچہ ذہن ءِ دا گڑا نا زیہا جوڑ کرے کہ ہر بندغ کہ ارے اسہ افسر مننگ کپک، ہر بندغ کہ ارے اسہ پوزیشن اسے بننگ کپک، لیکن او تین کن تینٹ اسہ پوزیشن اس کریئیٹ کننگ کیک۔ کریئیٹ کیک، ویری گڈ۔ بالکل، چاہے او کاروبار نا صورت اٹ مرے، چاہے او کہ ارے اینو پگہ آن لائن بزنس نا صورت اٹ مرے، یا کہ ارے ہنر نا صورت اٹ مرسا کائے۔ حتیٰ کہ سر، ہندا انتئے کہ وخت و پاس ننا مچہ بھاز کم ءِ ننتون، لیکن ہندا سوال نمے نا ہرفو کہ ہندا سوال تون اوار اوار ہمو لمہ باوہ کہ او نوجوان نا امر کرے حال ءِ ہرفنگ کیرہ اور اسہ نوجوان ءِ امر اودے کرے کیریئر کونسل کننگ کیرہ۔ دانا زی آ سر مختصراً پارے انتئے وخت و پاس ننتون ہراڑے سر مرسا کائک۔ جی، کیریئر کونسلنگ کہ ارے بھاز اہم ءِ۔ اینو ننا اسٹوڈنٹ کہ ارے کیریئر کونسلنگ آن محروم ءِ۔ ننا ٹیچر، ننا پیرنٹس آکو، ہرا کہ پیرنٹس آکو یا ننا بھلاکو، ننا ایجوکیشنسٹ آکو، اے کہ ارے ننا اسٹوڈنٹ نا کیریئر کونسلنگ ءِ کپسہ۔ اے کہ ارے صوب تو ننا اسٹوڈنٹ کائک کالج آ، یونیورسٹی آ، اسکول اسے آ، اکیڈمی سے آ، ٹیوشن اسے آ کائک، بس the teacher کہ ارے مصروف تخانے کتاب تو، لکھائی تو، پڑھائی تو، بس دا کہ ارے دانا کاٹم شیف یا لکھائی کیک یا پڑھائی کیک یا خوانسا کیک یا ہرا کہ موضوع ءِ دانو، مگر داڑان علاوہ کہ ارے the teacher نا پرائم و اسہ ذمہ داری اس جوڑ مریکک کہ the teacher کہ ارے اگر ارا دے نا، مسہ دے نا، ہفتہ ٹی ضرور the student نا کیریئر کونسلنگ ءِ کے۔ کیریئر کونسلنگ نا ای تینا ناظرین نا مچہ ایلو کہ سہولت کہ دا پاوہ، کیریئر کونسلنگ نا دا معنی کہ مستقبل اٹی دا چنا انت اس جوڑ مریکک۔ بالکل سر۔ دادے کہ ارے کیریئر کونسلنگ، یعنی دانا ذہن سازی دن کیرہ کہ یار نی ڈاکٹر اس جوڑ مریسہ، نی انجینئر اس جوڑ مریسہ، نی پائلٹ اس جوڑ مریسہ، نی I S S B clear کیسہ، نی بزنس نا سائیڈ آ کیسہ، دادے پوزیشن اسے آ بریسہ۔ ہرا پوزیشن اسے آ بریسہ، دادے کہ ارے کیریئر کونسلنگ پارہ۔ مطلب دا ہر ٹیچر نا ذمہ داری جوڑ مریک، ہر والد صاحب نا ذمہ داری جوڑ مریک کہ دا کہ ارے دا چنا نا کیریئر کونسلنگ ءِ کے۔ کیریئر کونسلنگ تانکہ نی کتنس تے، اے وخت اسکا کہ ارے the student تینا منزل مقصود اسکا سر مننگ کپک۔ انتئے کہ دادے تینا ڈائریکشن نا خبر افک کہ ای ڈاکٹر اس جوڑ مریوہ، ای انجینئر اس جوڑ مریوہ، ای پائلٹ اس جوڑ مریوہ، ای بزنس مین اس جوڑ مریوہ، یا سیاست اٹ کاوہ، یا اے سی ڈی سی جوڑ مریوہ، یا پولیس it کاوہ، آرمی it کاوہ، کنا فیوچر انتے؟ کنا مستقبل انتے؟ The student ءِ کہ ارے دانا کیریئر کونسلنگ مرے، دا اگر کالج ٹی ءِ تو CSS، PCS is very much important for the student۔ اور ننا اسٹوڈنٹ کیا ہے، دا بھاز آسان ءُ۔ ای دا پاپرہ کہ دا مشکل ءُ گڑا، ہچ اس ہم مشکل افک۔ بھاز زبردست اسہ کہاوت اس ہم ارے، کوٹیشن اس کہ nothing is impossible in this world, the word impossible is only and only to be found in the dictionary of fools۔ کہ دنیا ٹی ہر گڑا ممکن ءِ، ناممکن ہچ اس ہم اف۔ دیر مشکل یا دیر کہ ارے صرف نا محنت نا ءِ۔ نی محنت کر، نے کہ ارے پل تروکا اللہ پاک نا ذات ءِ، نے ضرور پل ایتک۔ تو کیریئر کونسلنگ کہ ارے دا استاد نا ذمہ داری ءِ کہ ڈاکٹر جوڑ مریک تو ہرا وخت جوڑ مریک، اور امر جوڑ مریک، اخہ نمبر دا کہ ضرورت ءِ۔ ایف ایس سی ٹی ہرا پوزیشن نا برے، ولدا نی ڈاکٹر جوڑ مریسہ۔ اگر انجینئر نی جوڑ مریسہ، دا کہ نے انت کروئی اٹ، اخہ شعبہ ءُ، اخہ شعبہ ءُ، ڈاکٹری نا اٹ شعبہ ءُ، ویٹرنری جتا ءِ، حیوانات نا ڈاکٹر، انسان آتا جتا ءِ، فارمیسی نا فارماسسٹ آک جتا ءُ۔ تو داتا جتا ءُ جتا ءُ پاتھ وے ءُ، دا ننا ٹیچر آتا ذمہ داری ءِ، نما باوہ نا ذمہ داری ءِ، پیرنٹس آتا اور بھلا ایجوکیشنسٹ آتا ذمہ داری ءِ کہ ننا اسٹوڈنٹ نا کیریئر کاؤنسلنگ ءِ کے، تاکہ دا تینا منزل مقصود نا اسہ ڈائریکشن اس جوڑ کے کہ the direction آ کنے ہنوئی ءِ، تاکہ دانگے ہننگ نا ولدا ضرورت مف تے، تاکہ دا تینا منزل مقصود اسکا آسانی اٹ سر مرے۔ بھاز گچین سر، ملک فاروق بنگلزئی صاحب، یقینی وڑ بھاز گچین و کچاری سے نما سر، اللہ چاہے ڈسکس ٹی ننے اسو وخت نا سما ہم تتو کہ وخت پاس ہراڑے کرے، ہندن رسائنا، لیکن بھاز گچین و سر نما کچاری سے، اللہ پاک نمے عزت ایتے، اللہ پاک نمے سلامت کے، لیکن اسہ پروگرام زانا زی اسہ پین لازم ہوئی بریک انشاءاللہ۔ شرف دارک، یقینی وڑ ٹی ملک فاروق بنگلزئی صاحب نا اسہ گچین و اسہ ہیت اس ئس کہ اسہ کسر اس مریک، اسہ ہمو رخ اس مریک کہ نوجوان ءِ اسہ استاد اس کرے، ہیل ترسا کائے۔ ہر بندغ کرے ڈاکٹر مننگ کپک، ہر بندغ انجینئر مننگ کپک۔ نن زبردستی اگہ اودے کس اس نا کرے اسہ شوق اس اگہ آرٹسٹ اس مننگ نا مریک یا کرے پروڈکشن نا کنڈا مریک یا کس اس کرے پینٹر اس جوڑ مننگ خواہک، نن اودے زبردستی اگہ تینے وکالت نا شعبہ غا یا پین شعبہ سے آ تو اوڑکن کرے دا گڑاک بھاز زیادہ مشکل مرسا کارہ۔ نوجوان ہم ہندا گڑا ءِ تینا ذہن اٹ شاغسا کائے کہ دا زندگی نا ہراکہ سفر ءِ، یقینی وڑ داٹی محنت بشرط ءِ، مایوسی داٹی کرے بھاز بھلو کرے اسہ گناہ سے کہ انسان مایوس مرسا کپ، محنت کرسا کائے اور انسان تینکن کرے اسہ پاپس ہمو اسہ دائرہ اس تینکن جوڑ کننگ کے کہ اگہ ای دا جاگہ اسکا سر مننگ کپرہ تو انشاءاللہ داڑکا تو لازم سر مریوہ۔ گڑا کرے انسان کرے مون مستی زندگی ٹی سرسہب مرسا کائک۔ سرسہبی محنت تون بشرط ءِ۔ شرفدارک، وخت و پاس نن ہنداڑے سر مرسا کننگ اٹی ءِ۔ است خواہک نم تون ہیت و گپ کرسا کان، لیکن وخت و پاس ہنداڑے سر مرسا کننگ اٹی۔ زند ساتھ تس، بروکا پروگرام اس تون نم تون اوار مرسا کرون۔ کنے نثار احمد محمد شہی، ننا گچین آ مہمان ملک فاروق بنگلزئی صاحب ءِ اور ننا پینل پروڈیوسر بلوچ خان جمالدینی تون اوار ننا مچ آ ٹیم ءِ موکل ایتبو۔ اللہ نما نگہوان۔